السلام عليڪم ناظرين سنڌ آن لائين ٽي وي ۾ ڀليڪار آئون آهيان مومل پنهور شامل ڪريون ٿا هن وقت جون خبرون. چوهڙ جمالي ۾ ميمڻ والي بال ڪلب پاران سنڌ جي مختلف شهرن جي 32 ٽيمن جي وچ ۾ shooting volleyball tournament Bhakkar Jamali team Gelra club Tando Ghulam Ali هارائي فائنل کٽي ورتو. چوهڙ جمالي شهر جي ڪميونٽي هال ۾ ميمڻ والي ڪلب پاران سنڌ جي مختلف شهرن ٽنڊو محمد خان، چوهڙ جمالي، لاڏيون بکر جمالي، ڪينجهر، سيد آباد، غلام علي سميت 32 شهرن جي ٽيمن وچ ۾ شوٽنگ والي بال ٽورنامينٽ ڪرايو ويو. سنڌ آن لائين ٽي وي جي رپورٽر قادر ڪهڙ جي خبر موجب والي بال ٽورنامينٽ ۾ پي پي ضلعي سجاول جي صدر ۽ M P A Muhammad Ali Khan Malkani, سابق chairman town committee Hafeez ur Rehman Memon خصوصي شرڪت ڪئي. آيل سمورن مهمانن کي ميزبانن پاران اجرڪون اوڍايون ويون. سموري ٽيمن جي وچ ۾ سخت مقابلو ٿيو، جنهن بعد بکر جمالي، سيد آباد ۽ گيلڙا ڪلب ٽنڊو غلام علي فائنل ۾ پهتيون، جنهن ۾ بکر جمالي گيلڙا ڪلب کي هارائي فائنل ۾ پنهنجي جاء ڪري ورتي. والي بال ٽورنامينٽ رات دير تائين هلندو رهيو، جنهن ۾ سجاول ضلعي سميت مختلف شهرن کان شائقين وڏي انگ ۾ شرڪت ڪئي. آخر ۾ ونر ۽ رنر ٽيمن جي ٽرافيون تقسيم ڪيون ويون. وڌيڪ خبرن ۽ اپڊيٽس جي لاء ڏسندا رهو سنڌ آن لائين ٽي وي.